بەت ئورۇنلاشتۇرۇلۇشى. بىز تەييارلىغان ھۆججەت ماتېرىياللىرىمىزنى بەلكىم پىرىنتېر بىلەن قەغەزگە بېسىپ چىقىرىشىمىز مۇمكىن. ياكى بولمىسا بۇنى PDF قىلىپ ساقلاپ، باشقىلارغا ئەۋەتىشىمىز مۇمكىن ياكى ئۆزىمىز ئىشلىتىشىمىز مۇمكىن. ئەمدى ئۇنى ئىشلەتكەن ۋاقىتتىمۇ كومپيۇتېردا كۆرۈشىمىز مۇمكىن، تاختا كومپيۇتېردا كۆرۈشىمىز مۇمكىن ياكى تېلېفوندا كۆرۈشىمىز مۇمكىن. بۇنداق ئەھۋالدا بىز ئىشلىتىش ئورنىغا قاراپ تۇرۇپ، بۇ بەتنى تەڭشىشىمىز لازىم. مەسىلەن، قەغەزگە باسقان ۋاقىتتا بۇنى قانداق قەغەزگە باسىمىز؟ قەغەزنىڭ چوڭ كىچىكلىكى قانداق بولىدۇ؟ يەنى كەڭلىكى قانچە سانتىمېتىر، ئېگىزلىكى قانچە سانتىمېتىر؟ ياكى بولمىسا بىزنىڭكى ئىشلىتىدىغان پىرىنتېرىمىز قانچىلىك چوڭلۇقتا باسالايدۇ؟ بۇ ئەھۋاللارنى چوقۇم بىلىشىمىز كېرەك. ئاندىن تېلېفون ياكى تاختا كومپيۇتېرلاردا كۆرگەن ۋاقتىمىزدا بۇ بەتنى بىز چوڭ ياسىۋالساق، كىچىك ئېكراندا بۇ خەت نورمال كۆرۈنمەيدۇ. شۇڭا بۇ ئېھتىياجنىمۇ ئويلىشىپ، ناۋادا PDF قىلىپ چىقارماقچى بولساق، تېلېفون ئۈچۈن كىچىكرەك، كومپيۇتېر ياكى تاختا كومپيۇتېر ئۈچۈن چوڭراق بەت ياساپ، يەنى قەغەزنىڭ چوڭلۇقىنى شۇ بويىچە تەڭشەپ، ئۇنىڭدىن كېيىن ساقلاپ چىقىرىشىمىز كېرەك. ئەمدى بىز بەت ئورۇنلاشتۇرۇشتا ئۆگىنىدىغان مەزمۇنلار قەغەزنىڭ چوڭ كىچىكلىكىنى تەڭشەش، قەغەزنىڭ يۆنىلىشىنى تەڭشەش، يەنى تىكمۇ ياكى يانتىمۇ. ئاندىن بەتنىڭ گىرۋەكلىرى. بىز بۇنى ئەمەلىي مىسال ئارقىلىق كۆرەيلى. بەتنىڭكى ئورۇنلاشتۇرۇشىنى تەڭشەش ئۈچۈن ئاساسىي تىزىملىكتىن بەت لايىھىسى دېگەن تىزىملىكنى تاللايمىز. ئەمدى بۇ يەرگە قارايدىغان بولساق، بىر قىسىم خاسلىقلار بار. بۇ يەردە تېكىست يۆنىلىشى. يەنى بۇ تۈز يۆنىلىشتىمۇ ياكى تىك يۆنىلىشتىمۇ؟ ئادەتتە بىز نورمال ئەھۋالدا تۈز يۆنىلىشتە يازىمىز تېكىستنى. ئالاھىدە ئېھتىياج بار بولسا، تىك قىلىپ ئىشلەتسەك بولىدۇ. مەسىلەن، تاملارغا چاپلايدىغان ئۇزۇنىسىغا بولغان ھۆججەتلەر ياكى بىز بەزى تېكىستلەرنى كۆپ بەتكە بېسىپ، ئۇنىڭدىن كېيىن ئۇنى چاپلاپ، چوڭايتىپ ئىشلىتىدىغان ئېھتىياجلار بولسىمۇ، تىك باسىدىغان بەزى ئېھتىياج تۇغۇلىدۇ. ئۇنىڭدىن كېيىن گىرۋەك، يۆنىلىش، چوڭلۇقى. بۇ يەردىكى چوڭلۇقى قەغەزنىڭ چوڭ كىچىكلىكىنى كۆرسىتىدۇ. ئادەتتە ئىشخانىلاردا مۇتلەق كۆپ قىسىم ئەھۋال ئاستىدا A4 چوڭلۇقتىكى قەغەز ئىشلىتىدۇ. بۇ خەلقئارادا ئومۇميۈزلۈك ئەڭ كەڭ ئىشلىتىدىغان قەغەزنىڭكى چوڭلۇق ئۆلچىمى، يەنى A4 قەغەز. A4 قەغەزنىڭ چوڭلۇقى ئادەتتە 21 سانتىمېتىر كەڭلىكتە، 29,7 سانتىمېتىر ئېگىزلىكتە بولىدۇ. ئۇنىڭدىن باشقا، ھازىر دۆلىتىمىز ئىچىدە بەزى كىتابنىڭكى بۇرۇنقى ئۆلچەملىرى بويىچە 16K، 32K دېگەندەك ھەر خىل چوڭلۇقلار بار. بۇنى ئادەتتە ۋوردتا تەمىنلەنگەن چوڭلۇقلارنى ئۆزىمىز بىۋاسىتە تاللاپ ئىشلەتسەك بولىدۇ. ياكى بولمىسا، ئالاھىدە ئېھتىياجىمىز بولسا، بىز قەغەزنىڭكى چوڭ كىچىكلىكىنى ئۆلچىۋېلىپ، قانچە سانتىدا قانچە سانتىمېتىر شۇنى كىرگۈزۈپ ئىشلەتسەك بولىدۇ. بۇ يەردە تەييار بار قەغەزنى بىز بىۋاسىتە مۇشۇ يەردىن تاللىساق بولىدۇ. مەسىلەن، A3 قەغەز. بۇ ناھايىتى چوڭ قەغەز. ئىشخانىدا كۆپ ئىشلىتىدىغىنىمىز A4 قەغەز. نورمالنىي ئەھۋالدا مۇشۇ قەغەزنى ئىشلىتىمىز. خەت، بۇ ئادەتتە كۆرۈنۈش شەكلىدىكى كىچىكرەك خەتلەر. ئاندىن ئۆزىمىز خالىغانچە كىرگۈزمەكچى بولساق، بۇ يەرنى تاللىغاندىن كېيىن قەغەزنىڭ كەڭلىك ۋە ئۇزۇنلۇقىنى سانتىمېتىر شەكلىدە يېزىپ بەرسەك بولىدۇ. مەسىلەن، كىچىك كىتابچە بىر نەرسە بولاپ قالسا، بۇنىڭ چوڭ كىچىكلىكىنى 10 سانتىمېتىردە 18 سانتىمېتىر دېگەنگە ئوخشاش قىممەتنى يېزىپ، ماقۇل كۇنۇپكىسىنى باسساق، بۇ قەغەزنىڭ چوڭ كىچىكلىكى شۇ چوڭلۇققا ئۆزگىرەيدۇ. ئۇنىڭدىن كېيىن قەغەزنىڭ يۆنىلىشى. نورمالنىي ئەھۋال ئاستىدا بىز قەغەزنى تىك شەكىلدە ئىشلىتىمىز. بەزى ئالاھىدە ئەھۋاللار بولاپ قالسا، يانتۇ شەكىلدە ئىشلەتسەك بولىدۇ. مەسىلەن، بىر بەتلىك تەكلىپنامە ياكى بىر يەرگە چاپلايدىغان كۆرسەتمە دېگەنگە ئوخشاش نەرسىلەر بولسا، قەغەزنى يانتۇ ھالەتكە ئەكېلىپ ئىشلىتىمىز. شۇڭا بۇ ۋاقىتتا قەغەزنىڭ يۆنىلىشىنى ئۇزۇن بويىغا تەڭشىسەك، بۇ قەغەز كەڭ، ئېگىزلىكى سەل قىسقا بولدى. بۇنى بەتنى كىچىكلەتسەك تېخىمۇ ئېنىق ئۇقۇلىدۇ. يەنى بۇ خىل شەكىلدە، يەنى يانتۇ شەكىلدە. نورمال ئەھۋال ئاستىدا تىك شەكىلدە ئىشلىتىۋېرىمىز. ئۈچىنچى بولۇپ ئۆگىنىدىغىنىمىز گىرۋەك. بۇ يەردىكى گىرۋەك دېگىنىمىز، ئادەتتە بىز قەغەزگە خەت باسقان ۋاقتىمىزدا قەغەز تولغۇچە خەت باسمايمىز. يەنى بۇنىڭكى ئۈستى قىسمىدا مەلۇم ئورۇن قېلىپ قالىدۇ، ئوڭ، سول، ھەتتا ئاستى قىسمىدىمۇ مەلۇم ئورۇن بوش قېلىپ قالىدۇ. بۇ ھەر قانداق كىتاب، گېزىت، ژۇرنالدا مۇشۇ بويىچە ئىشلىتىمىز. ئەمدى بۇ ئارىلىقنىڭكى چوڭ كىچىكلىكىنىمۇ ئۆزىمىز تەڭشەپ ئىشلەتسەك بولىدۇ. بۇ نورمال ھالەتتە، مانا بۇ يەردە گىرۋەك دېگەننى تاللىساق، ئۈستىدىن 2.5 سانتى، ئاستىدىن 2.5 سانتىمېتىر، ئوڭ سولدىنمۇ ئوخشاشلا 2.5 سانتىمېتىردىن بوش ئورۇن قالدى. ناۋادا بۇ گىرۋەكتىن قالىدىغان ئورۇننى تارراق قىلماقچى بولساق، بۇ تار دېگەننى تاللىساق، 1 سانتىمېتىردىن ئارتۇقراق ئورۇن قالدى. يەنى بۇ ۋاقىتتا بىر بەتكە پاتىدىغان مەزمۇن كۆپىيىدۇ. ئەلۋەتتە، بەك ئاز ئورۇن قاپ قويساق، كۆرۈنۈشىگىمۇ تەسىر يېتىدۇ. لېكىن تۈپلەشنىڭ ئېھتىياجى ياكى باشقا ئېھتىياج تۈپەيلىدىن بۇنىڭ گىرۋەكنى ئۆزىمىز خالىغانچە ئۆزگەرتسەك بولىدۇ. ناۋادا ئەتراپىدىن تېخىمۇ چوڭراق ئورۇن قويماقچى بولساق، كەڭ دېگەننى قويساق بولىدۇ. ياكى بولمىسا ئۆزىمىز خالىغان قىممەتنى يېزىپ بەرسەكمۇ بولىدۇ. يەنى بۇ گىرۋەكلەردىن ئۈستىدىن قانچىلىك ئورۇن قويىمەن، ئاستىدىن قانچىلىك قويىمەن، ئوڭدىن قانچىلىك، سولدىن قانچىلىك دېگەنلەرنى ھەممىسىنى يېزىپ بەرسەك بولىدۇ. ئاندىن ناۋادا تۈپلەيدىغان ئورنىمىز، يەنى قەغەزنىڭكى تىكىدىغان ئورنىدىن جىقراق ئورۇن قويماقچى بولساق، بۇ يەردىن يەنە ئورۇن قويۇپ قويساق بولىدۇ. مەسىلەن، 1 سانت ئورۇننى ئارتۇقراق قويىمەن دېگەنگە ئوخشاش. ئاندىن بۇ تۈپلەش سىزىقى قەيەردىن بولىدۇ؟ خەنزۇچە، ئىنگلىزچە ماتېرىياللار بولسا ئادەتتە سول تەرەپتىن تۈپلەيمىز. ئۇيغۇرچە ماتېرىياللارنى ئوڭ تەرەپتىن تۈپلەيمىز. يەنە بەزى ئالاھىدە ئەھۋاللاردا قەغەزنىڭ ئۈستىدىن تۈپلەيدىغان ئىشلارمۇ بار. لېكىن ئاستىدىن تۈپلەيدىغان ئېھتىياج ئاساسەن كۆرۈلمەيدۇ. شۇڭا بۇ يەردىن تۈپلەيدىغان ئورۇننى كۆرسىتىپ بەرسەك بولىدۇ. بۇ ۋاقىتتا تۈپلەشكە بۇ ئەسلىدىكى گىرۋەكتىنمۇ سىرت يەنە مەلۇم ئورۇننى قويۇپ قويىدۇ. مەسىلەن، ماقۇل دەپ باستۇق. بۇ گىرۋەكنى بەك كەڭ قىلىۋېتىپتىمىز. ئەسلى نورمال دەپ، ئۇنىڭدىن كېيىن سەپلىسەك، مانا، ئوڭ تەرەپتىن تۈپلەيدىغانلىقىمىز ئۈچۈن بۇ يەردىن بىر قەدەر كۆپرەك ئورۇن قويۇپ قويدۇق. يەنى بىز گىرۋەك خاسلىقلىرىدىن خالىغان قىممەتنى كىرگۈزۈپ، ئوڭ سول، ئاستى ئۈستىدىن ئورۇن قاپ قويالايمىز. شۇنداقلا بۇ يەردە بىز بايا تاللىغان يۆنىلىش، يەنى تىكمۇ ياكى ئۇزۇن بويىغىمۇ، بۇنى تاللاپ بەرگىلى بولىدۇ. بۇ بەت ئورۇنلاشتۇرۇش توغرىسىدىكى سۆزلىمەكچى بولغان مەزمۇنلىرىمىز.